أزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زغرب راديو تيفن سلامنا يو راديو تيفن سلامنا كل جزء كابس عشوعة فرعان كساب شمونته مشت يمحل علف كم وترو لهم سنبتون باستفلالي أقل تزغرب مدبنا كتكتاتلو بحاجوس نعدمكم نعاقدكم يكون كبرات تخاتاتلتي زيابير أملاخنا سلسي كزيزي أزينا نمسكنو زيابير يمسكن كابتي سنين صبقون برغتو كل جزء عزيزو عبد لنا زفسس أملاخ كمخرنا كمعدنا كدبمنا زي سلكي كل جزء مسانا سقون أملاخ سبحاتي خنو زيابير يمسكن سلسي كزي وندقي من أملاخ كمسكنو فتو ناي لومي تمرتنا مبقر أب أبراويان معرف عصر تحادي فقدي كلت زلو كخونيو كان ببي نعوم ببي حصير صلوت كان صلينا كلتي إن فقدي حدا كلتن بحدا جيرخن ببني أمنت جنا نتي تسفى زقبرو نجر رقص مقبر نايتي زي الرأي مردع إيو بقى بزا أمنت الزيئة إيو ناتهم عبيتي التمسكر له عندت أرستنا أزيز خون بقى بينيتي بأمنت إيو ناتهم عبيتي التمسكر لهم اكزابيري مسكن عبيتي أبوتات أدتات مصحف قدسنا زنقرنا بزح الله سلزم عبيتي زعوا إذا أمنت إزئة كما يجيرهم نأملاخ أمينهم مخر أملاخ أبهوتهم وان أمينن كم زقبرو بزح نمهرونا زتا صحفة نقر الله زيابير استمسكنيغون حاسير صلوت كنصلينا نزحيزنا زيابير أملاخ بقويتانان بمدحنينان بيسوس كريستوسم نمسكنك نبارخك نتلعل سمك خاني لعل نبلو لنا سخا عبين مفرهن أملاخيخة أبلع لكل دمام الكنسلت أننا لك السخا هي وقالا لك سلزون أسينا نمسكنك نبارخك قويتان تصلي بس ساعات إزخاني دقا ألقاخ تكفت هي ومنفس قدس نلبنا كتزارب نلبنا كترتع بس قال زين وشتنا كتهنز كمونقص زلو كمونقص كتكل زلو كتكل بقويتها بيسوس كريستوس سمتصلي له قالك هياويو مسلت ادمايو تخاب أفكار زمسق قال سرحو كيسلت أنا بقى بخمو أي ملسنيمو بقويتها بيسوس كريستوس سنبز قال زجير كالومين نفس وكف كتزاربنا أصلي له زيابي رابو قالوا لأريه أحويهم كاب قد قدما أنا قفهم كم التصحفة زيابي رابو بزق على زي كامناي زي مأمان قد قد كامناي مترد أر قد قد كامناي مولوال قد قد كافتين عخازي خبر زبالة حيزونا عتعيتو حيزونا زلو نقرن كونتن بزق على زجيركا ختوزعنا أفقركا أم محرتكا زيابير أملاخ أب حسابكا أم دفكا كتأتونا بقويتا بيسوس كريستوس متصلي له لومي بزق على زي مس حسابكا من رخابي خنلنا مس مغرخا من رخابي خنلنا بزق على زي زيابير أملاخ قويتا السراويت مستسلنا اتحسبو حساب دحن مقدت أم كخون بسم يسوس له نزخ أسلة قبرو مسكنك بقويتا بيسوس كريستوس آمين እግዚአብሔር ይመስገን እምነት ነቲ ዝርአ ትገብርያ ኢልዋ እግዚአብሔር ይመስገን ርግጽ ትገብርያ ኢልዋ በአኸኒ በዛ እምነት እዚኣ ነቶም ዓበይቲ ተመስኪሩሎም ይብለና ኣሎ እግዚአብሔር ይመስገን ዓበይቲ ዝብሎም ዘሎ ኣብዚ መጽሓፍ ቅዱስና ተጽሒፎም ዘለው ንትምህርትና ሰፊሮም ዘለው ንመለበሚና እግዚአብሔር ይመስገን ተጠቂሶም ዘለው አቦታትን አደታትን አለው እዚአቶም ከአኒ ይብሎም አለው ቃል እግዚአብሔር
بزا أمنت إزياء إيو التمسكرلهم مالت ناي እግዚአብሔር ስራሕ ኣብ ልዕሊኦም ዝተገልጸ ምኽሪ ኣምላኽ ኣብ ልዕሊኦም ዝተጋህደ ሓሳብ ኣምላኽ ኣብ ልዕሊኦም ዝተጋህደ እቲ ካብ ጥንቲ ቅድሚ መሰረት ዓለም እግዚአብሔር ኣምላኽ ሓቂንዎ ዝነበረ ሓሊንዎ ዝነበረ በብእዋኑ ክፍጸም ዘለዎ በቢግዚኡ ክፍጸም ዘለዎ ብምድብ ግዚኡ ክፍጸም ዘለዎ በዞም ኣቦታትን ኣደታትን እዚኣቶም ናይ እግዚአብሔር ምኽሪ እውን ኣሜንን ከም ዝኾነ ቃል እግዚአብሔር ይነግረና እዚ ንኽኸውን ግን ካብኣቶም ሓደ ግደ ነይሩ ክገብርዎ ዝግብኦም ክወስድዎ ዝግብኦም ስጉምቲ ነይሩ እዚ ስጉምቲ እዚ ኸኣኒ እምነት ይበሃል እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብኣኣ ገይሮም ንኣምላኽ ኣስሚሮሞ ብዘይ እምነት ንኣምላኽ ከነስምሮ ኣይንኽእልን ምዃንና ቃሉ ይዛረብ እዩ ስለዚ በዛ እምነት እዚኣ ገይሮም ዓበይቲ ንኣምላኽ ኣስሚሮሞ ምስክርነቶም ከኣኒ ክሳዕ እዚ እዋን እዚ ገና እውን ክሳዕ ጎይታ ዝመጽእ ክንገረሎም እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ክብር ኣምላኽ ኣብ ልዕሊኦም ተጋሂዱ ኩሉ ከኣልነት ናይ እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ተጋሂዱ ልዑል ምዃኑ ስልጡን ምዃኑ ዝበሎ ዝገብር ኣምላኽ ምዃኑ ኣብ ልዕሊ ነገራትን ኣብ ልዕሊ ኩነታትን ስልጣን ዘለዎ ኣምላኽ ምዃኑ ነቲ ዘይለህልው ክገብር ተኽእሎ ከም ዘለዎ ኣብዞም ኣቦታት እዚኣቶም ተጋሂዱ በየን እንተበልና ብእምነት እግዚአብሔር ኣምላኽ ከምቲ ቃሉ ዝብሎ ከምኡ ምዃኑ ስለ ዝኣመኑ እቲ ዝበሎ ክገብር ዝኽእል ኣምላኽ ምዃኑ ስለ ዝኣመኑ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከኣኒ ኣብ ህይወቶም ነቲ ዝበሎ ኣብ ዘመኖም ነቲ ዝበሎ ክገብሮ ከሎ ነቲ ቃል ስጋ ከልብሶ ከሎ ርኢና እግዚአብሔር ይመስገን ስለዚ ብኣኣ ተመስኪሩሎም ብሓቂ እግዚአብሔር ተዛሪቡ ከም ዝገብር ኣብ ልዕሊኦም ተጋሂዱ እግዚአብሔር እቲ በለ ኮነ ድማ ዝብል ቃሉ ብሓቂ ርግጸኛ ምዃኑ እወ ምዃኑ ኣሜን ምዃኑ ኣብዞም ኣቦታት እዚኣቶም ተጋሂዱ ብእምነቶም ማለት እዩ ስለዚ ተመስኪሩሎም ከምኡ ምዃኑ ተመስኪሩሎም ብኸመይ ምኽንያት እግዚአብሔር ኣብ ልዕሊኦም እቲ ዝበሎ ገይሩ ወይ ከኣኒ ብኸመይ መገዲ እዩ ዝምስከረሎም እዞም ኣቦታት እዚኣቶም እንተኢልና ንኽምስከረሎም ቅድሚ ስጉምቲ ምውሳዶም ቅድሚ እቲ እግዚአብሔር ዝበሎ ምግባሩ እግዚአብሔር ዝበሎ ክሰምዑ ነይሩዎም ነቲ ዝሰምዕዎ እዮም ኣሚኖሞ ነቲ ዝሰምዕዎ እዮም ስጉምቲ ወሲደምሉ ስለዚ ቃል እግዚአብሔር ከም ዝብሎ ሮሜ ምዕራፍ 10:17 ድሕሪ ርኢናዮ እምነት ካብ ምስማዕ እያ ትመጽእ ይብላ ምስማዕ ከዓ ብቓል ክርስቶስ ስለዚ እምነት ካብ ምስማዕ እንድሕር ኮይና እዞም ኣቦታት እዚኣቶም ንኽምስከረሎም ዘብቅዖም ዝሰምዕዎ ነገር ስለ ዝነበረ እዩ ነቲ ዝሰምዕዎ እዮም ኣሚኖሞ ማለት ነቲ ዝሰምዕዎ ናይ እግዚአብሔር ቃል ንኽሰምዕዎ ንኣምላኽ ክስዕብዎ ነይሮም ምስ እግዚአብሔር ፍሉይ ርክብ ክህልዎም ነይርዎ ምስ እግዚአብሔር ጽቡቕ ዝምድና ክህልዎም ነይርዎ ምክንያቱ ክትሰምዕ እንድሕር ኮይንካ ክትቀርብ ኣለካ ኣብቲ ክትሰምዖ ዘለካ ኣካል ገዝካ እቲ ዝብሎ መታን ክትሰምዕ ኣብቲ ዝብሎ መታን ከተድህብ ጽንክ ትብል ክትቀርቦ ኣለካ ስለዚ እዞም ሰባት እዚኦም ወይ እዞም ኣቦታት እዚኦም ክብሪ ንኣምላኽ ይኹን ምስ ኣምላኽ ዝቐረቡ ናብ ኣምላኽ ዝቐረቡ ፍሉይ ዝምድና ምስ እግዚአብሔር ዝነበሮም ኣቦታት እዮም ነይሮም ስለ ዝኾነ ከኣዩ ድምፁ ክሰምዑ ክኢሎም ቃሉ ክሰምዑ ክኢሎም እምነት ካብ ምስማዕ ስለ ትመጽእ
نزي سمعوا قال كتغبروا أيكلون يوم كأمنوا أيكلون يوم سلزي أمنت أفقد حدا كم زرعنا كم زاربنا أمنت قنا نتي تزفى زقبرو نجر رقص تقبر يا يبلالو سلزي حدا جبوت نجر كهلو وكالو تزفى تقبرو إزوم أبوتات إزياتهم زحازو قال نيرو كاب እግዚአብሔር ዝሰምዕዎ ንዕኡ ዮም ርግጽ እኛ ገይሮም ሒዞሞ እዚ ቃል እዚ ተዋሂብና ኣለና እግዚአብሔር ነዚ ዝበሉ ቃል ክገብሮ ክፍጽሞ ይኽእል እዩ ኢሎም ተጸብየሞ ከምኡ ከዓ ኮይኑ ኣብ ህይወቶም ስለዚ ኣብዚ ተመስኪሩሎም ዘሎ ብኸምኡ ኣይኮነን ዝወሰድዎ ስጉምትታት ነይሩ زخدوا مجدتات نيرو السخاني ناب እግዚአብሔር እናقربو يقربو نيروم فلو يزمدنا نيرو مس እግዚአብሔር دمصو ناي مسمع تخلو نيرو እግዚአብሔር استمسገነ ይሁን نأملاخهم فليطمو نيرو اتزسمعو دمص ناي من كابي كم زمص فليطم ترديوم استوعيلوم علاليوم حيزومو تصبيمو آمين أمو أون آمين كأ كوينو سجالة بيسو أبي وتم يرأى ويترأيو نزخ مسكر الله أفلوت أو ترخيبو أو برقص الساتم تباهيلو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ዓብይ ነገር ካብዚ ንምሃሮ እንተልዩ እንታዩ እቲ ናይ አቦታትና ወይ ግዜ አቦታትና ዝነበረ እግዚአብሔር ሎሚ ከዓ ንስዩ አይተለወጠን በቲ እዋነቲ ይዛረብ ነይሩ ይብል ነይሩ ዝበሎ ከዓኒ ይፍጽም ነይሩ ሕጂውን ንስዩ አይተለወጠን ሕጂውን ይዛረብ ዝበሎ ከዓኒ ይገብር أنا نسخاتكم من جن بروخات دمصو نسمع دينا نلليو دينا أباقعي دمص أي يسمعا يسعبان دماء يبل يوحنس عسرته دمصو نسمع دينا እግዚአብሔር ሎሞኒ زاربيو بوزح مقدي زارب እግዚአብሔር بحدن بخلتن مقدي زارب سبقنا يستوعلن يبل قال እግዚአብሔር ناتي ناتاتكم من مستوعل دايو زد المبر እግዚአብሔር ززارب أملاخيو اندحر تزاربو خاني زفتصم أملاخيو زبالو زقبر أملاخيو أبوتات دمصو سمعهم ددحريو سعيبهم صبوق زمدنا نيروهم دمصو على اليوم يفلتو نيروم نتزسمعو دمصي أمينومو تزأبيومو أون أمينن كوينو سلازخونا خاني تمسكرو اللوم كسع زقوان زي غانا كسع قويتا زمزقون كزروا اللومي لومي نحنا خي نسمعو ألنا دوكا بإግዚአብሔር بزعبا حدن بزعبا خلتن بزعبا استوسن نجر تراي زي كونس بزعبا بزح نجر كزارب أمصحف قدسنا نريوينا እግዚአብሔር لومون كاب እግዚአብሔር كنسمعون دلي دمص እግዚአብሔር اندليلو بزعبا نجراتنا بزعبا كنتاتنا بفلاي كأني كم إريتراويان بزعبا هزبنا بزعبا هاجرنا بزعبا بيتنا بزعبا دقنا ولادنا بزعبا زي بزعباتي بزح نجر قالو كاب እግዚአብሔር እንጽበዮ كخونلنا اندليو بأمنت جن نصبدينا بأمنت كن صبخ أني زحزنايو زجبتنايو قال ألنا ديو مس እግዚአብሔር دمصو كسع مسمع دمصو كسع مللاي زبقع صبق ليلا مس أملاخنا ألنا ديو صبق زمدنا مس أملاخنا ألنا ديو نسعبو دينا ددحريو نخيد دينا نلليو دينا دمصو مخنياتو أمنت اندحر كنأمن كوينا إن أمنو نجر كهلونا اللو إن أمنو قال كهلونا اللو بزعبا زخونة يكون كنتات
ቃል ክህልወና ኣለዎ እግዚአብሔር ነቲ ቃልዩ እወ ዝገብር ነቲ ቃልዩ ዝፍጽም ስለዚ እዞም ኣቦታት እዚኣቶም ቃል ሒዞም ነቲ ቃል ተጸብየሞ እቲ ቃል ተፈጺሙ ኣነ ንስኻትኩም ሎሚ ገጽ ኣምላኽ እናደለና ደድሕሪኡ እናደለና ጎይታ ብዛዕባ እዚ ነገር እዚ ብዛዕባ እቲ ነገር እቲ ቃልካ ሃበኒ እንታይ ትብል ኢልና ገጹ እንተዘይደሊና እሞ ብዛዕባ ነፍሲ ወከፍ ነገራትና ኩነታትና ዝምልከት ካብኡ ናቱ ካብ ኣፉ ዝኾነ ቃል እንተዘይሰሚዕና በእምነት ንጽበለና ክንብል ኣይንኽእልን ኢና እንታይ ንጽበለና በእምነት ንኣምላኽ ክገብር ንጽበዮ ኣለና እንድሕር ክንብል ኮይና እግዚአብሔር ነቲ ዝበሎ እዩ ዝገብሮ ክብሪ ንዕኡ ይኹን ስለዚ ክገብሮ ዝበሎ ነገርሲ ሒዝናዶ ንጽበለና እግዚአብሔር ብዛዕባ ሃገር ብዛዕባ ህዝቢ ብዛዕባ ሓዳር ብዛዕባ ቤትካ ብዛዕባ ህይወትካ ብዛዕባ ስራሕ ብዛዕባ ኮታ ዘድልየና ንዓና ዝምልከት ዘበለ እንታይ ዝሃበካ ቃል ኣሎ ከም ውልቂ ብውልቅና ንጀምር ብዙሕ ንጽሊ ናይ ብሓቂ ንጽሊ ነቲ እንጽልዮ ምላሽ ንረኽበሉ ዲና ቃል ሒዝና ዲና ንጽሊ ደወላስ ብጅምላይና ብሃዋህው ንጽሊ ስቕልና ንእግዚአብሔር በቃሉ ኢኻ ትሕዞ ነቲ ቃሉ ኢኻ ተኣምኖ እሞ ኢልካ እንዲኻ ኣነ ግን ንጽበዮ ኣለኹ ንቓልካ ክትብሎ ከለኻ እግዚአብሔር ድንቅን ተኣምራትን ኣብ ህይወትና ኣብ ኩሉ ነገር ንገብር ኣምላኽና እሙን እዩ ብሩኻት ኣምላኽና ኣምላኽ ሓቂ እዩ ነቲ ዝበሎ እዩ ግን ዝገብር ሎሚ ደድሕሪኡ ንኺድ ገጹ ንድለይ ድምፁ ንስማዕ ድምፁ ነለሊ እቲ ትሰምዖ ኢኻ ተኣምኖ ሎሚ ኣብ ከባቢና ብዙሕ ዝዛረብ እዩ ዘሎ ኩሉ እዩ ዝዛረብ ነገራት ናቱ ድምፂ ኣለዎ ኩነታት ናቱ ድምፂ ኣለዎ ስጋ ናቱ ድምፂ ኣለዎ ጸላኢ ናቱ ድምፂ ኣለዎ ዓለም ናታ ድምፂ ኣለዋ በዝን በትን ብዙሕ ድምፅታት ኢና ንሰምዕ ነለልዮ ዲና ፈሊና ንፈልጦ ዲና መን ይዛረብ ኣሎ ድምፂ ናይ እግዚአብሔር ኣብ መንጎ ዝኩሉ ድምፅታት ፈሊና ድምፁ ንፈልጦ ዲና እዚ የድልየና ኣሎ ከም ኣመንቲ ከም ናይ እግዚአብሔር ሰባት ብሓቂ ድምፁ ቃሉ ሒዝና ዲና ንኸይድ ዘለና ብሩኻት በኣኣ ተመስኪሩሎም ይብለና ኣሎ በይነይቲ በታ ዝሰምዕዋ በእምነቶም ሎም እንታይ ሒዝና ንኸይድ ኣለና እንታይ ተስፋ ቃል ሒዝና ንኸይድ ኣለና ኣምላኸይ ከምዚ ኢሉን ኣሎ ብዛዕባ እዚ ነገር እዚ ከምዚ ኢሉ ተዛሪቡን ኣሎ እጽበዮ ኣለኹ እንብሎሲ ኣለና ዶ ደወላስ ብሓፈሽኡ እግዚአብሔር ክገብር እጽበዮ ኣለኹ ንብል ኢልካ እንዲኻ እዩ ዘሰንፎ ንእግዚአብሔር ሓለፋ ስሙ ቃሉ ዘኸብር ኣምላኽ እዩ ቃለይ ካብ ዝሓልፍ ሰማይን ምድርን ክሓልፍ ይቐልል ዝበለ ኣምላኽ እዩ ስለዚ ቃልካ እዩ ኢልካ ኢኻ ቃለይ ከዓ ኣይሓልፍን ኢልካ ኢኻ እሞ ነዚ ቃል እዚ ኣስልጦ ኢልና ኣብቲ ቃል ደው ምስ በልና ምስ ጸናዕና ሽዑዩ እቲ እምነት ዝበሃል ካብኡ ተረፈ ንምንታይ ኢና ንኣምን እንታይ ንኣምን ኣለና እንታይ ተስፋ ንገብሮ ነገር ኣሎ ንጽበዮ ዘለና ንጹር ዝኾነ ነገር ዝሰማዕናዩ እሱዩ ትጽቢት እሱዩ እምነት ቃል ምስ ሓዝና ቃል ምስ ሰማዕና ነቲ ዝሰማዕናዩ ቃል ምስ ኣመና እቲ ቃል ነቕ ኣይብለናን እዩ ዝመፀ ንፋስ እንተመፀ ኣይናውፀናን እዩ ማዕበል በዝን በትን እውን እንተገፍዓና እቲ ቃል መልህቕ ስለ ዝኾነና ኣይንናወፅን ኢና ኢልካ እንዲኻ ኢና ክንብሎ እግዚአብሔር ከዓ ኣብ ቃሉ እሙን እዩ በኣኣዩ እቶም ኣቦታት ተመስኪሩሎም በይነይቲ በታ ዝኣመንዋ ቃል
أبوتات كبل كله أبتحتي عبراويان عسرت حدا ብዙሓት ተጠቂሱሎ ኣብ ታሕቲ ግን ሕጂ ኣብኡ ኣይንኸይድን በብእዋኑ ብኡ ዝሓልፉ ናይ እግዚኣብሔር ሰባት ብኡ ዝምህሩና ስለ ዘለው ሕጂ ግን እተዋህበትና ፍቕዲ ክልተ ጥራይ ስለ ዝኾነት ግን ሓደ ሰብ ጥራይ ክጠቅስ ካብኣቶም ኣብርሃም ከልዕሎ ደስ ብለኒ ኣብርሃም ቃል ሒዙ ክባርኸካየ እግዚአብሔር ይመስገን ነቲ ቃልዩ ተጸቢዎ እግዚአብሔር ውሉድ ከም ዝህቦ ቃል ኣትዩሉ እግዚአብሔር ነዊሕ እዋን ተጸቢው መዓልትታት ኣይኮነን ወርሕታት ኣይኮነን ዓመታት 25 ዓመት ተጸቢው እቲ እግዚአብሔር ዝሃቦ ተስፋ ቃል እወን ኣሜንን ክኸውን ስጋ ክለብስ ክሪኦ ክሕዞ ተመስኪሩሉ ኢሉና እግዚአብሔር ይመስገን ነቲ ቃል ሒዙ ኢልካ እንዲኻ እናበለ ኣብ ሮሜ ምዕራፍ 4 እንድሕር ርኢና እግዚአብሔር ይመስገን ተስፋ ዘቕርጾ ብዙሕ ነገር ነይሩን ኣብርሃም ግን ነቲ ተስፋ ዘቕርጾ ከይረኣየ ኣይብለናን እናረኣየ እቲ ተስፋ ዘቕርጽ ነገር ኣብ ቅድሚኡ እናሃለወ ነቲ ዘይረአ እግዚአብሔር ዝተዛረቦ በእምነት ይጽበዩ ነይሩ ከይተናኣነቀ وكذا ممات سجون ممات محسن ساران النار أي نمأمان برتعي بلنا እግዚአብሔር ይመስገን نأملخ كبري إنها بيتصبيونيرو مالت كبري إنها بي ولا نجرات كالي يمسلو سخاجن زبل كاي وقت جبر تغل سلزهونك أمسكنا كله النابلة نأملخ النعبي نأملخ العل النابلة سم أملخ الناجنني سخاكو النابلة عبيخا النابلة كبري كلنا أملاغ يكون السخاء الشادايخا السخاء كله كاليخا النابلة عمتات تزبيو اتي إغزابير زبالوخا أوان أمينن كوينو أبلع لي أكفت أمرين أيو بروخات لومي إزيو زد لنا نعين نعخاتكم من كال أيكون زد لنا كال يزد لنا قويتها أمينة كتزبيو كال هابني نهواتي زخون قال هابني ننابراي زخون قال نولادي زخون قال نأكل قلوتي زخون نمدري زخون نهاجري زخون نهزبي نزي نتي كوتا نتي زملكتنا زبالة كله قال هابني نتقال حزنا دوك نبل الكان ديخا النابلنا كنتصبه فريقه أقصاب النبلع كنتصبه اكسيابير أمونيو أنكوي سمعك أنكوي كي سمعك سمعك كواكلها زأمن كايو حسكا قال كلها ونسي زناو صبروخات بزح نغاريو زحاس كايو زجبت كايو التأمنو اتزبيو قال زيبل كاجن كسع كندي يبرتعت من نواز اتنيو نجو زبلنا بزوريانا زلو تسفى زقرز زز المته زنقز عزاز امتي تسفى زيبلو زوريانا زلو بزعبا زخوانا نقر بفلاي بز زمن زي رئيخا تسفى تقبرو ولا حدا زي اللي زيادة كل زمن بقر بس اوان زي بس زمن زي ايو قال تسفى زد لنا نتقال حزنا شعب بأمنت الكان ديخا እግዚአብሔር أملاخ أنا كنت صبيكاي الكان ديخا سخاقن كاليخا نابلنا كنت صبيو ندليو قصو ندلن رز أملاخ ازي قال نقبل قال هابنا نبلو قال تسفى نحز نأملنا نتقال عمينا دو نبل نصنع اتزبالو خقبر أملاقي يغقليو نبالو هذا أوان باولوس أب قبر هاريات معرف أسان شو حتى نكن خلنا أبتي إغزابير زبالو مخر أملاخ زلوو حساب أملاخ زفت سملو بوتا إنا غدي أما قدي كبيد معبل كل عالكلو نريو
ነገራት ኩሉ ክጽልምት ከሎ ዝነበርዋ መርከብ ክትሰባበር ከላ ኩሉ ነገር ተስፋ ከም ዘይብሉ ክኸውን ከሎ ኣብቲ እዋን እቲ ኣብቲ ክታብ ፈጺሙ ተስፋ ዝተቆረጸሉ ግዜ እግዚአብሔር ተዛሪብዎ ምኽረቡ ከም ዝገብር ዝበሎ ከም ዝገብር ኣብ ቅድሚ ቄሳር ክቐርብ ከም ዘለዎ ኣብኡ ከዓ ክብሩ ከም ዝገልጽ እግዚአብሔር ተዛሪብዎ ነዚ ቃል ዝሒዙ ጳውሎስ ነቶም ኣብ ዙርያኡ ዝነበሩ ናይ ብሓቂ ውሽጥኻ ዘረስርስ ቃል ንሞት እናተጸባበዩ ኩሎም ሎሚ ጽባሕ ክንመውት እናበሉ ተስፋ ቆሪጾም ምብላዕ ኣብዮም ምስታይ ኣብዮም ጳውሎስ ግን ኣትመሕዋት ብልዑ ስተዩ ኣጅኹም ኣምላኸይ ከምዚ ኢሉኒ እዩ ሱጥራ ኣይኮነን ኣምላኸይ ከምቲ ዝበለኒ ከምኡ ከም ዝገብሮ ኣኣምኖየ እግዚአብሔር ይመስገን ንኣምላኸይ ኣኣምኖየ ኦ ሃሌሉያ ኣብ ማዕበላት ውሽጢ እውን ዝእመን ኣምላኽ እዩ ኣብ ተስፋ ዘይብሉ ነገር እውን ዝእመን ኣምላኽ እዩ ሓደስ ቃል ጥራይ ሕዝ ቃል ተስፋ ጥራይ ንሓዝ እንጽበዮ ነገር ጥራይ ንሓዝ ካብ ኣፉ ጥራይ ቃል ይውፃእ እግዚአብሔር እሙን እዩ ኣብቲ እዋን እቲ ካብ እግዚአብሔር ዝሰምዑ ቃል እንተዘይህልዎ ጳውሎስ ወይ እንተዘይሰምዕ ነይሩ ካብቲ ዝነበሮ ኩነታት ዝተላዕለ ኩላቶም ኣብ ፍጹም ተስፋ መቕባፅን ኣብ ዕንወትን መበጽሑ ነይሮም እታ ቃል ግን ሒዛቶ ንዕኡ ጥራይ ዘይኮነ ነቶም ምስኡ ዝነበሩን ኣጀኹም ኢልዎም ኣብ ብርቱዕ ምንዋፅ ኣብ ብርቱዕ ማዕበል ደው ዘብል ቃል እግዚአብሔር እዩ ነቲ ቃል ምስ ኣመንካዮ ብሩኻት ቃል ዘለና ሰባት ኢና ክርስቶስ ዘለና ሰባት ኢና ቃል ማለት ክርስቶስ እዩ ክርስቶስ ቃል እዩ ፈሊና ይንሪኦን ቃል ኣምላኽ ኣይፈልዮን እዩ ስለዚ ክርስቶስ ዘለና ናይ እግዚአብሔር ቃል ዘለና ሰባት ህያዋን ሰባት ኢና ተስፋ ዘለና ሰባት ኢና ንሓዞ ግን ነቲ ቃል መልሕቕናዩ እቲ ቃል ደው ዘብለና ዘጽንዐና ምናልባት እምነትና ክደክም ይኽእል ካብቲ ዘጋጥመና ኩነት ዝተላዕለ እግዚአብሔር እሙን ኣምላኽ እዩ ዝድንግጽ ኣምላኽ እዩ እግዚአብሔር ይመስገን ንተኣመን ጎይታ ደኺመ ኣለኹ ዘይምእማነ ይደግፍ ወይ እውን ከም ሃዋርያት ጎይታ እምነት ወስኸልና ክንብል ንኽእል ኢና ሉቃስ 17:5 ከይድና ንርአዮ ከምኡውን ማርቆስ 9:24 ዘይምእማነ ይድግፍ እዩ እግዚአብሔር ይድግፍ እዩ ቃል ግን ንሓዝ ኣምላኽና እሙን እዩ እግዚአብሔር ይመስገን ጎይታ ኣብዛ ዝሓለፈ ዘመነይ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናይ ክርስትና ዘመነይ ናይ ኣገልግሎት ዘመነይ ብዙሕ ነገር ኣርእዩኒ ጎይታ ዝበሎ ክገብር ተዛሪቡ ነቲ ቃል ሒዘ ነገራት ኩሉ ከም ዘይኮነ ኮይኑ እኳ ደኣ ካብቲ ዝነበሮ ንላዕሊ ነገራት እናተባላሸወ ጎይታ ዝብሎ ካልእ እቲ ኩነታት ካልእ ጎይታ ዝዛረቦ ካልእ ኩነታት ዝዛረበኒ ካልእ ነገራት ዝዛረበኒ ካልእ ዝጨነወ ነገር ዝሞተ ነገር ጎይታ ግን ህያው እዩ ይብል ነቲ ቃል ሒዘ
أمونكو دخام دو نيرو برقص هو دخام نيرو قن دقف دخامي يدقف زي ما يدقف إنا بالكو أو نيرو قدم قويتا أمود أتا قن كبري كله تتقليلو نعو يخون اتزبالو آمين كوينو كم تزبالو كقبر أبي وتي أب زمني بزح نقر مقلها زي بلو نقر رئيه أبز بوت هذه تمسكروا اللوم يبلنا له نزوم أبوتات إزي أتم بروخات أب هيوتنا هم كلاتنا نزارب انتي الناسي نمسكروا نقر قالو حجون انت هوني ناتي بدحرنا زمس ولدو إن أمت قالو نقر قالنا قال حزنات راي دو نبل نصنعت راي بتقالو نأمنو تراي نتقالو برقص الصخا كم تزبل كايو تقبري خانبالو كخون كنري أينا لك كمتم أبوتات مسك تمسكروا اللوم زلو صباح ونحنا نتم بدحرنا زمسو ولده مسكرنات كنحدك نعيون جيرو ليو كنبل بدحرنا زمسو ولده كريو سمعوا أتي إغزيابير هياو مخانو إغزيابير يمسكن نايت أنت أملاخ تراي كم زي كونه ناي بولي كيدان أملاخ تراي كم زي كونه ناي حدش كيدان أملاخون كم زخونه ناي زمن زي أملاخون كم زخونه كفلتو نتوم زلو ولدو تكأتي ولدو كان رئيهم كن كأل بروخات ناي أمنت سبات نغن ناي أمنت سبات نغن قداموت أبوتات بزح زرعي ونز سمعون يلن قلنا أملخ أمينو حسب أملخ قبل اليوم يسمر أوان أميني نخون نيرو أنا نسخاتكم من قن كم دمنا بزريانا زتخبو مسكر النتات علونا مسخاخر علونا عبيت جاكانونا يكزيابير سبات نحنا دا أكاباتو ما بليسنا كسع كندي نأملخنا كن أمنو زي قبانا أبزريانا كم دمنا مسخاخر مليئو منانا هلو نساتو موكا زرعيون سمعو زي ولهم كم بعل أبراهام نما جمّر أجزينا أملاق سمعو قدمي وقال زي سمع زي نبارة كساكن ديابليتنا نز أملاق زي كن أمنو قالوا حزنا دو كنبل زي قبانا مسخاخر هلونا حجون هياو يكزيابير بز زمن زون يقبر يكزيابير بز زمن ازون تزاريبو كفز ميخئل يكزيابير حدث نأمن نوتراي كسبسب انت زجمر جزي اي مأخلنن اكزيابير بزمني زقابرو اب جزي زقابرو اب هوتي زقابرو اب بيتي زقابرو اب ولودي زقابرو سبحت نسمي يخون علني بزح مسكر اكزيابير أملاخ يزقبرو اكزيابير يمسكن نايت انت أملاخ تراي كونن يسوس كريستوس إلو ناي إبراويان صحفي تمالن لو من نزل عالم نسيو إلو عيلوات إنيلو أي أرقن نايدك من نايدكسن نايتاقسن أملاخنا نايبعال أملاخ نايبعال أبراهام أملاخ نايبعال موسى أملاخ نايبعال إلياس أملاخ ناي نبيات أملاخ ناي هواريات أملاخ لو مخ أنا تيناتاتكم من أملاخي بروخات يتلوت أنا اكزيابير أنا نسخاتكم من جن عين اللوت نتصبيو قال نحز نتقال حزنا الدو نبل سم أملاخنا يبارخ آجونا كند سنافج كند أدري أمنت انت اللي هتكم إلوم نزخرن كتنا أن أدخل اليوم اكزيابير يمسكن عبي أمنة يكونن كند أدري أوه هاليلويا حدا جزيس كي ترد أن نسوات زيادة خن أمن نرأي كمي غير كيدا فيركم أتبلي بالوني كان أقراكم كمي لهم وخمزبل حمت أبنت كمز كاب حدا هاجرنا بحدا هاجر بأوروبلان كن كي يتكلنا أبتأير مستسألنا بوتانا حيزنا عارفنا قسمنا إنا نغيد
السطراي زي كوني أبتخ نبصحو زلنا بوتا مس بصحنا انتاي كم نقبر كل مدى ووصينا أبو مزيوم زقبلونا سبات أدالينا إنا نغيد سلامنتاي بأمنت نتا أوروبلان زحزا بايلت سابيو حدا نقر كقات أما يخقل أما قد حلف يخقل بزح نقراتات اللو عين حسبوني ناقن نعو بقى تلعيلنا خن كيدينا كن أتوينا ترينا نبل كسع كندون أمنو نتي سب زغني بايلوتن نتا أوروبلان نتا حسين زغنت أوروبلان أمينا أبلع علي أبهاوهو نسعتات نغيد واو أملخنا خدأ اسكي نرأيو كسع كندينا نأمنو نقويتا أب أوروبلان تسألنا لبنا عرفنا لبنا أو دقنا أو أير إن خدت حسين زخونت كتسبر تغل قال نقر كقات ما زغل مدابات أوصينا خابن نخيد نأملخ داني حدا نقر قال كقويتا ازي إلنا حديدنا ولو قال حزنا إنا تسأبنايو نقرات كم زي كونا كوينو خنريو خلنا نسنبت أتاقويتا خمزيل كان ننديخا سفرانا نحدق وين نتأرادر وين نتشنق وين عقلنا نتسبب أبتي أيرقن هد إلنا بتا أير عرفنا نغيد أبقالو نهدأ أبقالو نعرف أبقالو ندكس يسوس وديه وأملاق قويتايو وخليلويا معرفي زخونك على اللو حنت مثالي مزيايا نايزة أير حدا جزي أبتا أير كلنا برتوع نفاسات اندحر مزيو لعلن تحتن قرمع معي بلومو نحنا قنبوتانا حيزنا خوفلنا لنا حدا سب كيدو نتناي أوروبلان زواري ويكأنت بايلت بتخكل ديخا مقد حيسكا زرلخا ويكأني قنع ديو ويكامز ديو بزن تخت كادو حايش إيلو زبلو والحدا يلن كل بوبوتا أحيزا يا خوفتبل التكابتين كل نجاري قاص أروس الأزلو حدا قاف زلو يلن كيدو زاربو بروحات كم زيادة أزي كان أمنو يقبعنا نأملغنا ناهي وثنا كابتين أو هاليلويا ناتنا زبلن ناتنا نعنا زملكات زبلن كله مرحي أبقيت كالله أنا قنا أبقيت عرف نجر كم زخونة أنت تناوزت مدرون أنت تناوزت ماياتون أنت عافر أنت معبلة أنت معبل أنت تلعلي أنا قن أبتقالك أهد الله أنا قن أبتقالك أعرف الله أنا قن أبتقالك أدكس الله كنبل قويتاي دكفنا أملخنا أمون إيو زبالو زقبر إيو أملخنا كم قالوا إيو بلا كون دما تبايلو تسحفوا له الله يسوس وديا وأملخ قويتايو أو هاليلويا يسوس قويتايو قبل الله እግዚአብሔር ይመስገን ይሁን بروحات معراف يهون لنا أبقالو معراف يهون لنا نأمنو نقالو زت أمامن أملخيو زمكح أملخيو زحبن أملخيو زدقف أملخيو حدث أنا نسخاتكم من نأمنو سلمات زي سلمتو أملخ لنا رحقات زي رحقو أملخ لنا كل زري كل زفلت عبر كل ملكن سلطان نزلوه زبالو زكبر هاليلويا الشاداي زغونة أملاخ علنا الإليون زغونة قبل كل ملكن سلطان نزلوه كل زلو كل زنبرك غلو أملاخ علنا يسوس وديا وأملاخ قويتايو بروحات بقى يوم
እንሳቶም ከዓ እተመስከረሎም በየነይቲ በዛ እምነት እዚኣ ነቲ ቃልዮም ኣሚኖሞ ክብሪ ንኣምላኽ ይኹን ካልእ ኣይኮነን ነቲ ዝበሎም ቃል እዮም ኣሚኖም ኣነ ንስኻትኩምን ከዓኒ ቃል ኣለና ክብሪ ንኣምላኽ ይኹን ቃል ኣምላኽ ኣለና ኢየሱስ ወዲ ኣምላኽ ጎይታ እዩ እዚ ሙሉእ ኣለና ሙሉእ መጽሓፍ ቅዱስ እግዚአብሔር ይመስገን ተስፋ ኣለና ንፈትሾ ንኽፈቶ ጎይታ ብዛዕባ እዚ ብዛዕባ እቲ እንታይ ትብል ንበሎ ነቲ ዝሃበና ቃል ሒዝና ኣብኡ ደው ንበል ኣብኡ ንዕረፍ ኣብኡ እንደቅስ እግዚአብሔር ይመስገን ንየማን ይኹን ንጸጋም ከልገስና ማያት ዓፊሮም ከናውፁና ከለው ደው ኢልካ እንዲኻ ኣነ ግን ንቓልካ ኣምኖየ እግዚአብሔር ይመስገን ኣነ ግን ንቓልካ ኣምኖየ ንዘካርያስ ከምዚ ኢልዎት መልኣኽ مستزارو مزيو عدان قعدن كله بزعبا مخان زنبرت نعمتات إلسابيت على زكرياس أريجو إلسابيت أريجا ناي ميلاد جزيهم فتسيمو زحالفه ودخت ولدي مسفلو كميل يخون يلو زكرياس نتي بجزيو زفتسام قالي سلزي آمنكا كبلو خلو نري ኢየሱስ ወድ አምላኽ ጎይታ እዩ ኦ ሃሌሉያ በጊዜኡ ዝፍጸም ቃል አለው እግዚአብሔር ብሩኻት በመድብ ጊዜኡ ዝፍጸም ቃል አለው እብላለሁ እግዚአብሔር ንዓይን ንኣኻትኩም ዝኸውን ንውልቅና ዝኸውን ንሃገርና ዝኸውን ንቤትና ዝኸውን ንውልድና ዝኸውን ናብራና ዝኸውን ቃል አለው እግዚአብሔር ንሓዳርና ዝኸውን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንኣገልግሎትና ዝኸውን ኮታ ንኩሉ ዝኸውን ህያው ቃል አለው እግዚአብሔር ቃል ንሓዝ ኣብቲ ቃል ንጽናዕ ደው ንበል ንእመኖ ዘተኣማምን ኣምላኽ ጎይታ ዘተኣማምን ኣምላኽ እዩ ቃሉ ሓቂ እዩ እወዩ ኣሜን ከኣዩ ቃል ኣምላኽ ክንሪኦ ከለና ኣብ ብሉይ ኪዳን ብነቢያት ኢየሱስ ወዲ ኣምላኽ ጎይታ እዩ ዝተዛረቦ ኩሉ ቃል ክፍጸም ከሎ ንርኢ ኣብ ብሉይ ኪዳን ዝተዛረበ ኣብ ሓድሽ ኪዳን ክፍጸም ከሎ ንርኢ ሓደ ኣብነት ንምውሳድ ናይ ጎይታናን መድሓኒናን ናይ ኢየሱስ ክርስቶስ ምላት ቅድሚ 700 ዓመት ብኢሳያስ ዝተዛረቦ ቃል ብቃል ክፍጸም ከሎ ብሓድሽ ኪዳን ኣብ ክርስቶስ ንሪኦ ቃል ብቃል ኢሳያስ ዝተዛረቦ ብሩኻት ቃሉ ዝፍጽም ኣምላኽ እዩ ኣምላኽና እሙን እዩ ኣምላኽና ንእመኖ ናይ እምነት ሰባት ንኹን ንዝመጽእ ዘሎ ወለዶ ከዓኒ ምስክርነት ነቐምጠሉ أبدي كم زري أبوي كم زري عندي كلو كخلو كم زوم مسخاخر أبوتا تقميت أملنا زلو أمسحف قدس أبولي كدان تراي كونن أب حدش كدانون أملاخ سريحيو أبوي أملاخ سريحيو أبدي إلنا مسخاخر كنكون እግዚአብሔር ተመስገነ ይሁን ንጸልይ ኢየሱስ ጎይታዩ ሃሌሉያ وقويتا تمسكن سله هياو قالكا أمسكنك الله سلتي زي حلف قالكا أمسكنك الله سلتي مقلايا زي بلو እግዚአብሔር أبو قالكا كبري إهبكا الله حقي قالكا هو حقي زبالكا يو تقبر زعززكا يو زقو من يمو كمخاو እግዚአብሔር زبالو زخونلو من يو كمخاو እግዚአብሔር زعززو زقوملو من يو كمخا እግዚአብሔር أبلغ كل ملك سلطان زلك نسخة زيت أمن كمود أقويتا من يكمل أبخا زيت وكلنا أبخا بأخا زيت مكحنا دأمو قال بمن يناكن مكحنا من يناكن وكل قويتا السخة صنع عرديها እግዚአብሔር أبو السخة تحبن أملاخيها السخة تتأمامن أملاخيها مو كبرين هبكا لنا قويتا زي مأمانا دقف إبلا اللي خلومي እምነት ወስኸልና እብል ኣለኹ ከም ሐዋርያት እግዚአብሔር ኣምላኽ ነቲ እትብለና ቃል ክንኣምኖ ቃልካ ክንደሊ ተድሕር ቃልካ ክንደሊ ክንከይድ ተድሕርኻ ክንከይድ ጋጽካ ክንደሊ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ተክፈና ብኸባቢና ዝዛረብ ብዙሕ ድምፅታት ኣሎሞ ከነለሊ ክንክእል ድምፅኻ ክንፈልጥ ክንክእል ጎይታ
ددحرخا كنكيد صقابنا حيلغا تعبب لعلنا قويتا هياو منفس قدس دقفنا هياو منفس قدس ردأنا هياو منفس قدس حيلي أبل لنا يلغا بقويتا بإيسوس كريستوس زاتنا حيلي قالكا كندلي زقبر حيلي نقالكا خنعقر بلبنا زغل حيلي بقويتا بإيسوس كريستوس أبل لنا يلغا أبلالغو قويتا تمسكن سلهياو قالكا تمسكن እግዚአብሔር አቦ أمسكنك كويتا تمسكن ناي إمنت سبا سلة قبرنا تمسكن سلة برتعنا تمسكن نمأمان كن برتع كما أبراهام أبونا እግዚአብሔር أبو سلة رد أنا أمسكنك هيا منفس قدس تبارخ حقازينا دقافينا أمسكنك كم زختامات بيننا زي قدف كان እግዚአብሔር أملاخ كدقفنا حيلك هوننا هيا منفسك أوشتنا أحدير كاسل زلخا تمسكن منفس قدس تمسكن كل جزء سلة ترد أنا تمسكن أبو أمسكنك لومي أبارغك له سلة زغال زي تمسكن قبل بنفس وقف زغال زي هيوتك زر فرغ እግዚአብሔር أبو بسم يسوس اسألي الله فرا مفرايهون بزغالزي معبايهون بزغالزي مسسانيهون بزغالزي مسغاريهون بزغالزي እግዚአብሔር أبو بأمنات مبرتعيهون بزغالزي بقويتا بإيسوس كريستوس من سلطان نسأله سلا سمعكنا تمسكن كل جزي سلا سمعنا تمسكن كل كبري كل عبيد كل مسغانا كل سجدت كابزل عالم نزل عالم تتقللو نأخا يخون قويتا تمسكن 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 هاليلويا آمين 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 قويتا يبارخكم እግዚአብሔር أملاخ سلهي وقالوا زتمسكن يخون هاليلويا آمين آمين ردي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس حوارا باولوس ابتي اموداتا زمن كفو زمن كم زمتسا تنكرنا له سلازي نتا امونغونان امونغو دقنان تفطير زلو ناي عدمه غاق نخن ردوم كيكالنا اذاننا ندقل بنان كفنا نخنسمعم انتي سلغزا رسنا مخل نصلي بسنك اب كل كرنعات هيوت زغاطمو مصقطي وطري فرهي مشقرا كاب زيدليو حدغنيا وسانيتات تدحينم قرعون طعين رحق زعلمه هيوت نخمرحو نصليلهم كابتي ابل علي من اسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبره سدماونتن كالن نخعقبو نتحقنيا مقد املاخ كيرخبو بعرفتي نخملالسو نتي ابز عالم زيا زغزء زلو كفو منفس بنصورا لليوم كامرببو حرا خوينم نتصبق بمدلاي هيوتهم اب تحت منفس قدسن قال املاخن نخغزو نصليلهم كاب تعبيتن تمكحتن ريحقهم نغزا رسوم تحت بمبال نغص عبيتي كفرون كخورون نصليلهم دغاغيمنا نصليلهم